انو ما بی آر سی کالج ءَ موجود ایں، ادا دو روچی ایکسپو بوگا ایں۔ اے ایکسپو توکا 100 چی برز ہما اسٹال استا لگوکاں۔ ادا بلوچی ہما کہ دود و ربیدگ، انو ما بازیں مردم ہستے کہ نوکیں جنریشن ہستیں، آیاں بیال کتگاں، نزاناں کہ چی چیزاں چو استعمال پیسر بوتگاں۔ ما ادا ہما کہ اشاں اسٹال جتا، ما میڈم ءَ را جست کنیں کہ اشانی اسٹال ءِ نام چی انت اور اے اسٹال ءِ توکا ہمے دود و ربیدگی ساز و سامان چی چی ہستا موجود آں، ما شمارا پیش داراں۔ میڈم، تو مارا بگوش کہ شما کجام اسکول ءِ نیمگا چی اتکگے اور تو تی تعارف ہم بکن اور تو مارے سامان ہم پیش داراں۔ جی سر، منی نام میڈم شہناز، گورنمنٹ گرلز ہائی اسکول کوپشت مند ءَ چہ ما اتکگی۔ مئے اسٹال مئے وہدی قدیمی چیزانی بارے آئیں کہ وقت زمانگا سہولت نہ بیتا، مئے جنینا وتی دست سرا ہر چیز ہڈ کتگ و وتی کار گوازینتا۔ ہر چیز آہان ضرورت بیتا، آہاں دست سرا بنائیتا، خوبصورتی چیز۔ جی سر، اے مشک کہ وقت زمانگا فریج نہ بیتا، آپ سرد کنگ واسطہ پس پوستا چہ اے مشک جوڑینتا و آپ مان کتا۔ اشانی آپ اچو سرد بیتگا جیسے فریج وڑا۔ اے ہنزکیں، ہنزک توکا ما وتی لسی ہڈ کتا شیر۔ اے او پسے پوست سرا بنتا، اشی سا توکا چہ ما وتی لسی بنائیتا و سارت کتگ و استعمال کتا۔ وقت کے دورا ترازو نہ بیتا، اے شاہیمے، شاہیم ما چہ مچ پیشا چہ بنائیتا، اشی توکا ما چیزے ناپتول کتا۔ لوگ خوبصورت بنائینگ واسطہ ما اے چیز بنائیتگاں و اشاں ما مختلف نام داتا۔ اے ما جنینا وتی دستان گوما بنائیتگاں۔ نہ آ دورا ٹپا بیتا، نہ آ دورا مشین بیتا۔ اے ڈیزائن ما درستاں وتی دستان گوما داتگاں، وتی لوگان دیما جتگاں تاکہ مئے لوگ خوبصورت بباں۔ اے شوپیس اے، مئے گد کہ کوہن بی، ہراب بی، زوال بی، ما ای پندول چتگاں۔ اے خوبصورت اش سرا جتا، اے یک شوپیسے بنائیتا اور اش توکا ما یا بلپے و جتا، لائٹے و فٹ کتا، لوگ خوبصورت کنگے واسطہ۔ اے سوند ایں، سوند ما وقتی کہ مئے مچ اتکگاں، آہاں ناپے بیتا، ما لوٹتا مئے نایانی حفاظت بی بی، مچ سرا چہ ما سوند توکا کتگاں۔ مئے نا یا کیڑا مکوڑا موا، مئے نا مکپاں زوال مبا، نا سوندا بیتگا، سوند توکا حفاظت بیتگا۔ اے تیچاں، تیچ توکا ما وتی چاوال، گندم، گلہ، اے چیز چنڈتگا، اشان کچرا مچرا تیچ توکا چہ دراتکگا۔ اے وقتگی ہیرانی تار ایں، اے یا خاص قسم داتی سرا بنتا۔ اے تار ایں، اے قیمتی ہیرانی بیتا، اے ہر مردم کرا در نیاتکا، امیر مردمان لوگا بیتا۔ وقتی کہ آہاں وتی جنین چک سیر کتگاں، تارے تحفہ داتا۔ او اے کپاتیں۔ وہدا تیلی شوپر نہ بیتا، نام آ وتی کپاتاں توکا کتگا۔ اے وقت کی خوبصورتیں تصویراں، وہد زمانگی۔ او اشیا گوشنتے ٹٹو۔ وہدا شوکیس، الماری، اے سسٹم نہ بیتا، اے ما وتی دست سرا بنائیتگا، مید گوما چے وتی ہیران حفاظت کنگو واسطہ اے ما لوگان دیما جتگا۔ اے مئے وہدگی قسم گدا۔ وہد زمانگا مئے بانوری گد اے کلر بیتگ، اے شش قسم بندیک سرا دوتکا و درو دست کاریں صفائی گوما۔ اے مئے وقتگی پشک بیتگا۔ و لوگان خوبصورت کنگ واسطہ ما اے چیز بنائیتگا، لوگان دیم ڈیکوریٹ کتگا، خوبصورت کتگا، تاکہ مئے لوگ ڈولدار بباں۔ اے وہد زمانگے فلیٹ بیتگا و لائن سرا وتی لوگان دیما جتگا خوبصورتی واسطہ۔ اشیا مئے بلوچی ءَ گوشاں پندول۔ اے سکیں قیمتی ئیں چیزے۔ ہنگے وقتا لگ بھگ اشی قیمت 10,000، 5,000 بیتے۔ اے ما جنینا وتی دست سرا بنائیتگا، وتی لوگ ڈولدار کتگا۔ او اشیا گوشاں تحت دیمی تلکش۔ وقت زمانگا بلوچانی رواج بیتا، بلوچاں وتی بستر کہ ہڈ کتگا لوگانی یک کسانیں تحتے سرا او خوبصورت بنائینگ واسطہ اے تحت دیمی گوں تلکش ہمے بسترانی تحت دیما جتا تاکہ مئے لوگ خوبصورت و ڈولدار بہ بیت۔ اے آندیک دیمی اے، سکیں وشیں چیزے۔ وہد زمانگا ما وتی لوگ کہ نوک بنائیتگا، آندیکے جتا، آندیک دیما ڈولداری واسطہ اے چیز ما جتا۔ اشیا ما گوشی پندول، لوگان خوبصورتی واسطہ جتا۔ اشیا ما گوشی تلکش بلوچی زبان ءَ۔ اے تلکش ما وتی بسترانی تحت دیما جتا۔ بستر ہمیچو باز بیتگاں کہ مئے لوگ چھت ءَ تک رستگاں۔ اے ہچو مزنی شکاف انگا پشتا دور داتا۔ اے ہما دراجی ءَ جتا دانکہ جہلا اتکا۔ اے جتا کہ مئے بستر خوبصورت بہ بی، تحت ڈولدار بہ بی، وہدا دگہ چیز نہ بیتا، تحت ڈولداری واسطہ۔ او اے درنگ و اے شیکنے۔ اے ما وتی لوگان توکا، کچنان توکا درتکگاں، شیکنا ما نگن مان کتا۔ اے نگن شی ڈنا اے۔ وقتی کہ ما نگن پتکگا، شیکن توکا کتا، درنگ سرا دراتکگا، نارشت گرستگا دراتکگا، تاکہ پشی جانورے مئے نارشتا نگنا نقصان مداتی۔ نارشت نگنے خوبصورت کنگ واسطہ چیز ما برزا دراتکا، اش توکا اے شیکنے، اے مید سرا بنتا، ما دست سرا بنائینتا۔ او اے گواد گیچنا، اشاں ہنگی وقت ہم مئے جنین وتی دست گوما بنائینا، وہدا پنکھا سہولت نبیتا، دگہ چیز سہولت نبیتا، ہینڈ پنکھا نبیتا۔ اے گواد گیچن سرا گرماگا ما وترا گوات گپت و سردیں گوات داتا۔ او اے ماسکاں، خوبصورتیں ماسکاں، اے ہنی مئے اسٹوڈنٹاں، اے ماسک وتی دستان گوما ششیں بندیکاں چہ دوتکگاں۔ ڈولداری واسطہ مئے ہما زمانگ جنینا ہنر زانتا، او ہنگی ماشاءاللہ ہنرا چہ کم نہ ہاں۔ اے ٹاسینا، مئے بلوچی ٹاسینا، اے درو مئے دستکاریں۔ ما پچ زرتا، پچ سرا ما خوبصورت بلوچی کڑھائی کتا، جہلا مختلف قسم مہرگ جتا، پشتا ٹاسین جتا۔ مئے تی بلوچی کلچر ظاہر تا، اے دوچ مئے وہدگیں دوچی۔ اے چابی دانا، اے ما دست سرا دوتگاں، چابی دان بنائیتگاں، خوبصورتی واسطہ آورتگاں گو۔ او اے چیز جو برزا تو گندگا، ایشا ما جیگی گوشیں۔ اے یک وہدگیں چیزی خاص قسم، اے ہیرے گو کلمپر سرا بنیتے۔ اشیا مردین وتی یعنی گاڑیان دیما خوبصورتی واسطہ لونجان کننتے۔ و لوگان دیمے ہو جنا۔ او خاص کر اے چیز، اے مئے جنینانی ٹاسینا جیگا ما اتگا جنے، ہیرے کلمپر سرا بنتگا۔ یک کہ مئے وہدگی چیزی، دومی سک مارا خوشبو ہم دینتے۔ یہ خلاص۔ اچھا۔ اشیا گوشاں کپیروک۔ اے دست سرا مئے مچ پیشیگا بنائیتا۔ ما ہڈ کنی شیلانچ تے شیرا چے، شیلانچ ما اشی توکا کتگاں۔ اے دراتکگاں، شیلانچ آپ ہوں دراتکا، شیلانچ اشی توکا سیف بیتا، حفاظت بیتا، خراب نہ بیتا۔ اے ما جنینا بنائیتگاں، وتی وقت کے زمانگا شوپر تیلی نہ بیتا، اشیا ما گوشی کٹیر، ما اشی گد دوچگا، وتی گد دوتکا، اشی توکا حفاظت سرا ایر کتا۔ وقت یکے ہمسائیگے لوگا گد دوچگا شتگے، اے چیز برتا گو، اے مئے گدے ڈبہ بیتا۔ جی، ما مندا چی اتکگیں، گورنمنٹ گرلز ہائی اسکول کوکشت مندا چی۔ و مئے اسٹال ءِ مقصد مئے بلوچی ثقافتیں، جو مئے وقتیگیں چیز شما گندگا ما جتگاں۔ اور ما پیسرا چی معلوم نہ بیت کہ چنے چی چیاں یا کہ مئے وقتیگیں مردماں چتو استعمال کتگاں۔ بلے مرچی ما ادا اتکگیں، مئے ٹیچراں، مئے باز مطلب کہ مئے مارا گوشتگی گوں کہ مطلب مئے وقتیگیں مردماں اے چیز چتو استعمال کتگاں۔ اور ما مطلب پیسر نزانتا کہ مطلب مئے چتو استعمال کتگاں، بلے مرچی ما زانیں، انچو خوشی باز محسوس بیگی کہ مئے وقتیگیں مردمانی توکا، بلوچ قوم توکا ہچ کہ معنی ٹیلنٹ ہستیں، جنین آدمانی توکا، جنین زالبولانی توکا کہ ایڑیں مطلب کار کناں اور اے ڈولیں چیز بنائیناں۔ گلی چاروکاں، شما ادا دیست کہ ما اگاں بچاریں کہ چچو سالا چی پیسر ہم مئے کہ ہما کلچر کہ بوتا، آ کلچر مئے مردم کہ بوتگاں، مئے ہما کہ پشت بوتا، بزاں پت پورک بوتگاں، آیاں چی حساب وتی زند گوازینتا، وھدے کہ بجلی نہ بوتا، آیاں چی حساب وتی زند گوازینتا۔ اور اے کہ خاص کس ویڈیو کہ مئے اچی ہستی، اے نوکی پدریچ کہ مئے ہستی، آیا مئے کلچر نہ دیستا بوتا۔ آئی کہ ویڈیو چاریت، آ زان کہ مئے ہما کہ پدریچ بوتا، مئے کہ گوستگیں مردم بوتگاں، آیاں وتی زند چون گوازینتا و ما ہنو وتی زندا چی حساب گوازینگا آیاں۔ اور ادا میڈم ہمے گوشگ ات کہ ادا ڈنے مردم ہم ہستی، ادا کانتی، مردم ادا چارگاں، مئے اسٹال چارگاں، وھدے کہ مئے ہما کلچری چیزاں کہ گندگاں، آ حیران کہ شما اے چیز چون استعمال کتگاں۔ بلے ما ستر ترقی بکنیں، دیما برویں، بلے مئے ہمے کلچر کہ ہستیں، بایدیں آئی ءَ ما بے ہیال مکنیں۔ وھد وھد ءِ سرا مئے ہما کہ پت پیرک بوتگاں، آیانی کرا بنندیں، برویں، جست پرس بکنیں، تاکہ مئے کلچر ہستیں، آ بے ہیال مہ بیتیں۔ عکس کش مہراب خالد اوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔